مختلف ۾ اسان جي ماڻهن کي ٻڌايو. اليڪشني سياست هتي اهڙي ڪئي وئي آهي پوين ڪيترن ڏهاڪن کان جو هي ڪو ٺڳي جو ٺاهه ٿو نظر اچي. هتي سڀ هتان جا چڱا مڙس ويٺل آهن، جيڪي ڪنهن نه ڪنهن نموني سان برادرين جا چڱا مڙس آهن، نه ته به علائقي جا ٻيا ته سڃاتل ماڻهو آهن، پر جڏهن اسيمبلين وڃن ٿا ته اتي وطن جي وارثي نظر ئي ڪانه ٿي اچي. نه صرف اهو پر وطن کي وڪڻڻ وارن سان گڏ ٿي ٿا بيهن، صرف شخصي مفاد جي ڪري، اهو سيد هجي يا چانڊيو هجي يا ٻروچ هجي يا مگسي هجي يا ڪير به هجي. پنڻ هجي يا سماٽ هجي يا ٻروچ هجي ائين نه ٿيندو. ان ڪري هن وقت تي ضرورت جنهن شيء جي آ، ضرورت انهي شيء جي آ وقتن سان وفا جو. هي جيڪو منهنجو هي وڃڻ جو سبب هيو، مون کي خبر ڪانهي آئون ڇو ڇٽي آيس. منهنجو ته ڊگهو پلان هو. آئون مون کان دوستن پڇيو هو سائين امير جي تڏي تي ڪڏهن موٽندؤ؟ ڪجهه کي مون ٻڌايو، مون چيو انشاء الله 2023 جي اليڪشن ۾ آئون موٽي ايندس ته منهنجا ارادا ته ڊگها پر ڀانيا ڇڏي ويا ميدان. سو بس. گهڻن دوستن هڪ مهيني ٻن کان هتان جا نياپا به ڪيا، دوستن چيو ته هاڻ اچو ضمانت ڪرائي ٻاهر اچو ڪيس وڙهون. مون چيو 50 سال ته آئون هتي ٻاهر رهيو آهيان، هاڻي ڇڏيو ته ڪجهه کي 5 سال اندر به هجان ته خبر پوي ته حلالي ۽ حرامي وطن جو ڪهڙو آهي. پوء سڀن کي چڱو ٿيڻ گهرجي. ان ڪري يقينن مختلف سياسي پارٽين جون جدوجهدون آهن. پاڪستان پيپلز پارٽي جو به هڪڙو جدوجهد جو پاسو هو پر خصوصن هي 15 سال جيڪي منهنجي اکين جي اڳيان آهن، هي جيڪو مڪروه چهرو آهي، اهو مڪروه چهرو آهي پاڪستان پيپلز پارٽي جو جيڪو مون پوين 15 سالن ۾ سڄو ڏٺو آهي. 2008 ۾ جيئن حڪمراني تي آيا ته 9 ۾ سنڌ جا وسيلا گئس، تيل سڀ وڪڻي ڪمپنين سان ايگريمينٽ ڪري ڇڏيو. ان وقت تي به اسان جي قيادت ۽ قومي قيادت جنهن وڙهي ان کي واپس ڪرايو. 2012 ۾ اها سنڌ اسيمبلي سنڌ جي وراثت جو قانون پاس ڪيو ۽ هتي اسان جا سڀ صوبائي اسيمبلي ۽ ان پيپلز پارٽي جا ميمبر ان سنڌ کي ورهائڻ لاء ووٽ ڪيو پر مون کي خبر نٿي اچي ته هتي گهڻا غيرتمند ۽ قومپرست سڏائيندڙ انهن بي غيرتن کي ووٽ ڪيئن ٿا ڏين ۽ پنهنجي سياست جو قبلو ڪيئن وطن کان ٿا ڦيرائين. هن وقت مستقبل قريب ۾. جنهن نموني سان هي جيڪو مقصد هو نه توهان هاڻي منهنجي قلم گهڻو باخبر هوندو. ملير ڪيئن وڪو اٿن، ٺٽو ڪيئن وڪو اٿن، ڄامشوري ۾ ڪيئن گڙيا آهن، ڪيئن سنڌ جو حڪومت کي تحفظ ڪرڻو هوندو آهي زمينن جو. زرعي زمينون هارين جي حوالي ڪبيون آهن ۽ ٻيون ماڻهن کي رهائشي ڳوٺ آباد اسڪيم تحت ڏينديون آهن. ائين نه ٿيندو آهي. هي زرداري مافيا ۽ پاڪستان پيپلز پارٽي جي حڪمران انهن جو سودو پيا ڪن، ڪوڙا ڪاغذ ٺهرائيندا ۽ وڪرو ڪندا وڃن. جڏهن هو اسان جي وطن ان ڪري ضرورت جنهن شيء جي آهي ان کي آئون اجاگر ڪرڻ ويو هوس. ضرورت ان جي شيء آ ته سنڌ جو اڪثريت بااثر ماڻهو ۽ بااثر سياسي جماعتون سنڌ تان هٿ کڻي ويون آهن، پنهنجي وطن جو وڪرو ڪري رهيون آهن. ان وقت تي ڪير ايندو اڳيان؟ ان ڪري توهان اسان اينداسون، جنهن ۾ به قومي غيرت آهي اهو اڳيان ايندو ۽ اچي جدوجهد ڪندو. هي ڀاڙيا ڇا ڄاڻن، وڏيون مڇون رکي سمجهن پيا غيرت غيرت. مڇن ۾ غيرت ڪانه هوندي اٿو، متان سمجهو. ان ڪري هي سمجهن ٿا ته اهي ۽ اهي گاڏيون جيڪي وڏيون ٿا کڻي اچن انهن ۾ ڪونه هوندو اٿو. مطلب ته ماڻهپو. ان ڪري اسان جو ماڻهو متاثر ماڻهو خصوصن اسان جو غريب ماڻهو اهو سجاڳ ٿئي هنن آسرن ۽ ڏٽن جي سياست کي خيرباد چوي. جڏهن اهو خيرباد چوندو تڏهن ئي توهان کي رستو نڪرندو. سنڌ جي هي محرومي، غلامي ۽ هي جيڪا هن ملڪ جي اندر آ ان ۾. هن هن سياسي جماعت کي حڪمراني جيڪا ملي ٿي ۽ هر وقت ڏسو ٿا ته ڪيسن ۾ رليف ملي ٿو، ٻٽي ڏينهن فوٽو ڪڍايو وري نڪريو اچن، مرد ئي مائن ڪرپٽ مرد ته مون ڏٺا پر هتي زناني طور تي ڪرپٽ ته انهن جا اڇا چٺا اچي چڪا آهن. ان جي سياست اها آهي ته پئسي لا جيڪو پئسي جا پٽ هجن يا پئسي جون ڌيئون هجن ان مان اڪثريت ماڻهن ۾ ۽ انهن کي پراڻي ماضيء جي جيڪو ماڻهو محبت ڪندا ان جو به احساس ڪونهي. ڇو جڏهن انسان کي هوس ٿيندو آهي ته پوء ان ۾ ائين انڌو ٿيندو آهي جيڪو اسان هتي 15 سالن ۾ پاڪستان پيپلز پارٽي جو ان انڌو ٿيندو ڏٺو آهي ته ڪيئن وطن جا دشمن ٿي بيهي رهيا آهن. ان ڪري. هن وقت صرف ووٽ جو مسئلو ناهي، ووٽ توهان جي راء جو اظهار آهي ۽ توهان کي ان کي ووٽ کي به غيرت جي حساب سان استعمال ڪرڻ گهرجي پر مسئلو صرف اهو ووٽ جو مسئلو ناهي. هتي هنن کي حڪمراني ملي ٿي ڌاري دلالي جي تحت. هي پنجاب سالن ۾ جيترا دفعا به ملي آ قومپرست تحريڪن کي ڪچلڻ جي عيوض. پنهنجي وطن جي وسيلن کي بگڙڻ جي عيوض انهن کي اسان گهڻا سمجهندي به خاموش ٿا ٿي ويهي رهون. ان ڪري هتان جو عوام مون کي خبر آهي آئون 2013 کان وٺي اليڪشنس ۾ آهيان ۽ اليڪشنس نه به هجان تڏهن به ڳوٺن شهرن ۾ آئون واقف آهيان سڀني سان. هتان جي ماڻهن ۾ جيڪا سجاڳي ۽ بهتري آندي جيئن سائين امداد محمد شاهه آندي. سائين امداد محمد شاهه جو هڪڙو ته هتان توهان کي سماجي خدمت ٿيندو پر توهان کي هڪڙي ٻڌايان سندس جوڙ جو 85 ۽ 88 ٻه دفعا ته ميمبر رهيو سڄي سنڌ ۾ اڄ تائين ميمبر ناهي جيڪڏهن رڪارڊن ۾ ڏٺو وڃي ته سائين ڪيئن سنڌ وطن جي اسيمبلين ۾ اسان حفاظت ڪئي آهي. هڪڙا ماڻهو وات سان چوندا آهن پر هن پنهنجي عملن سان ڪري ڏيکاريو آهي. ان جدوجهد جا ارادا رکون ٿا. هي چار مهينا ها ڊگهو اچڻو هجي مون توهان کي ٻڌايو پر واڙيا واڙيا ڀڄي ويا ان ڪري هڪڙي شيء ذهن ۾ رکو پنهنجن مسئلن کي به حل ڪنداسون، گهٽيون ٺاهينداسون، ڳوٺ به سنوارينداسون، نوڪريون به انصاف سان هلائينداسون. هتي بيمانيء جو بيمان ڪامورا ۽ بيمان سياستدانن جو جيڪو ڳٺ جوڙ آ پر انهي کي به ٽوڙينداسون ۽ وطن جي دشمنن جو به هي جيڪو سڄي سنڌ ۾ ڄار آ انهي کي به ٽوڙينداسون ۽ ان ۾ سڪرنڊ جو عوام اڳيان اڳيان وڌندو آئون به سان گڏ. ان ڪري پنهنجي منهنجون توهان سان محبتون آهن. پگهر توهان لاء ڳڙي ٿو پر هڪڙي شيء نه رکي ڇڏيو. اسان جي سنڌ وطن جي جڏهن ڪا تڪليف اچي ٿي ته اسان جو رت ٽهڪي ٿو. مون کان هتان ويٺو نٿو ٿئي ۽ آئون وڃي اتي وڃي اڳيان بيهي ۽ وڃي ان ويڙهه ۾ وڃي ٿو اڳيان اچان. ان لاء اسان کان سنڌ سان اسان جو سر لڳي. توهان سان به اسان جي دل لڳي پر سنڌ سان اسان جو سر لڳي. اها ٿو رکي اسان کي. اسان سان محبت ڪندڙ اهو ذهن ۾ رکن. ته اسان جي محبت جو محور، اسان جي سياست جو محور، اسان جي پنهنجي ذات جو محور پنهنجو وطن سنڌ آ ۽ جيڪڏهن توهان اسان سان محبت ٿا ڪريو ته يقينن توهان به ان قبلي جي طرف منهن ڪري ۽ اهو رڳو وچن ڪريو ته آئنده پنهنجي هر سياست ۾ سڪرنڊ ۽ قاضي احمد ۽ هن علائقي جا ماڻهو سنڌ جا محافظ ٿي بيهندا ۽ پاڻ هن تي اهو جهيڙو پنهنجو قائم رکندا. توهان جون محبتون اڄ آئون اٺين بجي ڪراچي مان نڪتو آهيان ڄامشوري ضلعي ۾ جنهن نموني سان محبتون پر توهان جي ته توهان جي عشق يقينن مون کي جهڪائي وڌو آ. توهان کي سلام آ. انشاء الله پنهنجي محبت قائم ۽ ساٿ سلامت جيئي سنڌ.